چپڑتے یا گنوکے، بلے تچکیں مردے۔ تو لوٹ ئے کہ سیمی جہانی مزن جنگ بہ بی و تو پھل بہ کن ئے۔ جہانی میڈیا ءِ دیما کماش ٹرمپ گوں یوکرین ءِ سرکماش ءَ گوشگا انت، بلکیں مڑگا انت۔ گوستگیں روچ ءَ یوکرین و امریکہ ءِ سروکانی میان ءَ گند و نندی دیوانی ءَ پیسر وہدے دوئیں ملکانی سروکاں میڈیا ءِ دیما اتکاں، گڑا امریکہ ءِ نائب صدر ءَ گوشت، امریکہ لوٹی یوکرین گوں روس ءَ جنگ بندی بکن۔ ہمیشی ءِ تہا لکھاں مردمانی پائدگ انت۔ بلے پرے گپ ءَ یوکرین ءِ صدر وش نہ ات۔ یوکرین ءِ صدر ءِ ردا چد و پیسر امریکہ ءِ گوشگ ءَ جنگ بندی و دزگیر کتگیں مردمانی یکے دومی ءِ دست ءَ دئیگ ءِ رازی نامہ بوتگاں، بلے روس ءَ وتی زبان وارتگ۔ ٹرمپ آ پیسری قول و قرارانی ذمہ واری ءِ زورگ ءَ تیار نہ انت۔ ٹرمپ گوشیت، آ ہرچی بوتگ من سہی نیاں۔ پیسری امریکہ ءِ صدر بے سد و بیوقوف بوتگاں۔ یوکرین ءِ سرکماش زیلنسکی ءِ ردا امریکہ ءَ دنیگت ءَ جنگ نہ دیستگ، آیانی کرا گنجیں زرے است، پمیشکا شمارا سما نیست۔ ٹرمپ ادا چہ زیلنسکی ءِ دپ ءِ گپ ءَ پلیت و گوشیت، تو کئے کہ گوشئے مارا چے سما ہست و چے سما نیست؟ پدا یوکرین ءِ چمانی پچگ ءَ لگیت کہ امریکہ مہ بوتیں، ترا روس ءَ 2 ہپتگ ءِ تہا جتگ ءَ۔ اے امریکہ ءِ سلاہ و کمک بوتگاں کہ تو انگت ءَ است ئے۔ زیلنسکی پرے گپ ءَ مسکرا گوشی و روس ءِ سرکماش ءِ تژن ءَ دیم ءَ کاری و ایر کنت۔ او پوتن و گوشیت کہ 3 روچ ءِ تہا ما پروش وارتگ ءَ، تو انگت 2 ہپتگ ءِ گپ ءَ ئے۔ ٹرمپ اے ٹپاں وہد پر کنگ ءِ ہاترا پدا گوشیت، چد و انگت کمتر۔ امریکہ مہ بوتیں تو 3 روچ ءَ کمتر ہم سگت نہ کتگ ءَ۔ امریکہ ءِ نائب صدر گپ ءِ میان ءَ دور کنت و گوشیت، مئے واجہیں صدر شمئے شری ءَ گوشگا انت کہ جنگ بندی شمئے حق ءَ گہتر انت۔ زیلنسکی بدبارت و گوشیت، تو منا گپ ءَ نئیلگا ئے۔ تئی ہیالاں تو جاک کن ئے، گپ شمئے بیت۔ ٹرمپ پدا دور کنت و وتی نائب صدر ءِ حق ءَ گوشیت، اے جاک ءَ نہ انت۔ ٹرمپ زیلنسکی ءِ گیگاناں گیت و گوشیت، ما تئی شری ءَ گوشگا ایں، بلے تو گوشگا ئے کہ جنگ بندی مہ بیت۔ تو لوٹ ئے کہ سیمی جہانی مزن جنگ بنا بہ بیت و تو پھل بہ کن ئے۔ ٹرمپ میڈیا ءَ چاریت و گوشیت، مرچی شر بوتگ سجہیں گپ میڈیا ءِ دیما انت، داں امریکہ ءِ مہلوک بزان کہ چی بوگا انت۔ امریکہ ءِ گوستگیں جنگی پالیسی، امریکی فوج ءِ ڈنا جنگ ءَ بہر زورگ، درانڈیہانی امریکہ ءَ آیگ و دگہ بازیں پالیسیاں چہ امریکی مہلوک وش نہ انت۔ ٹرمپ ءَ ہمے پالیسیانی نہ منگ ءِ سبب ءَ چہ امریکی مہلوک ءَ ووٹ گپتگ۔ آ یک پاپولر بیانیہ ءِ سبب ءَ دیما اتکگ۔ دنیا ٹرمپ ءَ گنوک، بے عقل و چپرت گوشی، بلے تچکیں مردے، وتی دل ءِ و دپیگاں یکیں گپ کنت۔ زیلنسکی ءِ پرے گپ ءَ کہ چد و پیسر امریکہ ءِ صدرانی ہمراہی ءَ بازیں رازی نامہ کتگاں، بلے روس ءَ نہ منتگاں۔ ٹرمپ گوشی، من سہی نیاں۔ ادا شہید ساجد حسین ءِ گپ یات کیت کہ ملک ءَ مارا ہمے گوشگ بوتگ کہ نقشہ مقشہ تیاراں، بلے نوں کہ ما ڈنا اتکگیں، جیڑیں ٹرمپ باریں سہی ایں کہ مئے نیمگا چی بوگا انت۔